لائن آف کنٹرول ءِ دوئیں نیمگ ءَ کشمیری مروچی یوم شہداء جموں ءَ دارگ بوگ ءَ انت۔ ڈوگرا فوج ءَ 6 نومبر 1947 ءَ جموں، کٹھوعہ، ادھم پور ءُ دگہ بازیں ضلعاں کشمیر ءِ مسلمانانی نسل کشی کنگ بوتگ۔ اے ہما وہد ءِ ویل انت، وہدے کشمیری مسلمان پاکستان ءِ نیمگ ءَ نقل مکانی کنگ ءِ واستہ مچ بوتگ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ بھارت در قانونی وڑ ءَ کشمیر ءِ سرا قبضہ کتگ، میاں استمانی برادری کشمیریانی سرا بھارتی ظلم ءِ سرا چماں نشانگ بداں۔ پاکستان جموں ءِ شہداء خراج عقیدت پیش کناں۔ صدر مملکت ءَ مزید اے ہم گوشتگ کہ پاکستان کشمیری عوام ءِ اخلاقی، سیاسی ءُ سفارتی حمایت ءَ برجاہ داریت، ما کشمیر ءِ مہلوک ءِ ہمکوپگ ایں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ نیشنل یوتھ اسمبلی ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءِ سروکی دانیال جیانی ءَ کتگ۔ گند ءُ نند ءَ ورناہانی کردار، قومی یکجہتی ءُ دیمروی ءِ عمل ءَ ہوار بوگ ءِ سرا گپ کنگ بوتگ۔ اے درگت ءَ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ ورنا ملک ءِ باندات انت، وانگ ءُ زانگ ءُ تحقیق ءُ سماجی خدمت ءِ وسیلگ ءَ دیمروی ءِ تہا وتی کرد ءَ ادا بہ کناں۔ کلات ءِ دمگ سنگداس ءِ نزیک قومی شاہراہ ءِ سرا کار ءُ موٹر سائیکل ءِ ڈک ورگ ءِ سبب ءَ دو مردم بیران، وہدے کہ دو ٹپی، ٹپی ءُ لاش نادراہ جاہ ءَ سر کنگ بوتگ انت۔ اے درگت ءَ کلات پولیس گیش کاروائی کنگ ءَ انت۔ بلوچستان ءِ 11 ضلعاں گوستگیں 10 ماہانی نیام ءَ 80 درسد کم ہور بوگ ءِ سبب ءَ محکمہ موسمیات ءَ ڈکالی الرٹ شنگ کتگ۔ نیشنل ڈراؤٹ سینٹر ءِ نیمگ ءَ شنگ کتگیں سرکلر ءِ رد ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ 11 ضلعاں گوستگیں 10 ماہانی نیام ءَ 80 درسد کم ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ ڈکال ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ ہم اثرمند بوتگ۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ خطہ ءَ امن ءِ قیام ءِ واستہ افغانستان گوں شری ءَ کار بزوریت۔ پارلیمنٹ ہاؤس ءِ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈل مروچی مذاکرات ءِ واستہ شتگ، باندا ہم مذاکرات کاں، بلے لوٹ انت کہ افغان سرزمین ءَ چہ ناشرکاری مہ بیت۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءِ فضائی معیار مروچی مضر اثرات ءِ ریکارڈ بوتگ۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا کراچی دنیا ءِ آلودہ تریں شہرانی لڑا ہشتمی نمبر ءِ سرا انت۔ اے کیو آئی ءِ ردا پاکستان ءَ فضائی آلودگی 164 پارٹیکولیٹ میٹر ریکارڈ کنگ بوتگ۔